عسلامة، مرحبا بكم في قناة تونيزيا تامازيغ. شوفوا الراجل هذايا معناتها في تونس نعملوا كيف نهزوا العلم ال drapeau الامازيغي، معناتها العلم الامازيغي نهزوه ونفتخروا به. وأوفي على القضية بتاعنا. هلا معنا محمد بيك وأسا وعيشة مزيغ ثلاث لا لازلنا على هذه الأرض. ومن يحسبون أن قررنا، لكن نسوا أننا بذور هذه الأرض ونحن ملح هذه الأرض. نتكلموا بالعربية لعل يفهموا. ما يفهموكش بالعربي. وأهل الأرض وأهل الحق، لنا شهداءنا ولكم شهداءكم، لنا قضيتنا وقضيتنا هي إلا أوطاننا وحرية شعوبنا. بالعربية الفصحى نتكلم. انت تتكلم بالدارجة. خلود لشهدائنا الأبرار. وين ماشي هو؟ وين ماشي؟ هاو كالراجل. الناس وحده، الناس قاعدة تغزر تغزر، يقول ايش بيه هذا وحده. تو normalement ال drapeau الامازيغي يعني الهوية. عليكم الحياة أمازيغ تونس، والخلود لشهداء والمجد والخلود لشهدائنا البررة. normalement ال drapeau الامازيغي العلم الهوية يكون يرفرف بجنب العلم الوطني normalement، صح ولا معقول؟ اي العلم الهوية مع العلم الوطني، لكن لازم كلنا نعمل كما السيد هذايا عمل، نهزوا مع بعضنا الكل ال drapeau الامازيغي، نوصلوا صوتنا ان شاء الله يكون العلم الهوية يكون بجنب العلم الوطني باذن الله ان شاء الله. اما لازمنا نوصلوا صوتنا بالرسمي، خاطر في تونس ماناش قاعدين نعبروا كان على يناير وعلى شنو، لكن لازمنا نوصلوا صوتنا عسيرة باش يسمعونا الناس اللي ثم امازيغ في الارض هذه، والارض هذه هي امازيغية. ثانمير تمقرانت وارتفعت.